غريب توهان کي مبارڪ آ. ٿورو ڪڏهن پنهنجي نصيب تي غور ڪيو. غريبؤ ڪڏهن پنهنجي نصيب تي غور ڪيو ته واقعي ڦاٽلن ڪپڙن وارا، پسيني جي خون پسائي پسيني جي ڪمائي ڪرڻ وارا، ڪڏهن دال بصر کائين ڪڏهن ائين ئي يار تي توڪل رکي ويهڻ وارا، اهي خوش نصيب هن يا جيڪي محلن ۽ ماڙين ۾ ويٺا هن، جن جي درن تي نوڪر چاڪر گاڏيون انتظار ۾ هن يا اهي خوش نصيب هن؟ ڪڏهن ان ٻنهي ڳالهين تي غور ڪر منهنجا مٺڙا ته توکي خبر پئجي ويندي ته يار ڪنهن سان گڏ آ. پنهنجي اهو آواز دنيا کان ائين ايندو آ ته ڪمايو انهن جنهن زمينون گهڻيون ٺاهيون، ڪمايو انهن جن باغ بنگلا ٺاهيا، ڪمايو انهن جن دنيا ۾ ترقي گهڻي ڪئي. دنيا کان اهو آواز ايندو آ. ڪڏهن نه دنيا جي آواز کي پوئتي رکي اندر جي به هڪڙي دنيا الله ٺاهي اٿئي. هڪڙي اندر جي دنيا به اٿئي منهنجا دوست. ڪڏهن ان کان به آواز پڇي ڏس. ڪڏهن ان جو آواز به ٻڌڻ جي ڪوشش ڪر ته واقعي جن دنيا ۾ سڀ ٺٺ ٺانگر ڪيا اهي ڪمائي ويا يا جن هڪ يار کي پرچايو اهي ڪمائي ويا. ٿورڙو ان ڳالهه تي به ڪڏهن غور ڪندو ڪر، ڇو ته منهنجا سهڻا سادڙن لفظن ۾ آئون آهيان سڄڻ سائين جو غلام، نه ڪي وڏو عالم، نه ڪي مولوي، نه ڪي مفتي، ڪجهه به نه، عالمن جو به غلام، مفتين جو به غلام، علم وارن جو غلام، ڇو ته انهن جي ننڊ به رب عبادت ڪري ڇڏي آ. اسان گنهگار آ، سڄي رات پيا الله الله ڪيون، تڏهن به انهن عالمن سڳورن جي ننڊ جي برابر ناهيون. اسان انهن جا غلام آهيون، ليڪن الله وارن جو غلام آهيان، ان غلاميء جي ناتي سان منهنجا مٺڙا ڀاء توکي ٻڌائڻ ٿو چاهيان ته ڪڏهن غور ڪر، سچيء دل سان فڪر ڪر، هن مخلوق خدا ۾ گهڙي پئو اندر، ان دنيا ۾ اندر لهي پئو ۽ لهڻ کان پوء وري پنهنجي اندر کان پڇ، ڇو ته الله وارن چئي ڇڏيو آ ته وڃي ڇو وڻڪار هت نه ڳولين هوت کي. وڃي ڇو وڻڪار هت نه ڳولين هوت کي. لڪو ڪين لطيف چوي ٻاروچو ٻئي پار. هي جيڪو مسجد ۾ پيو ٿو ڳولين، مندر ۾ ٿو پيو ڳولين، ڪڏهن مڪي ٿو ڳولين، ڪڏهن مديني ٿو ڳولين، ڪڏهن باغن بنگلن ۾ ٿو ڳولين، لطيف سرڪار چوي ٿو ته لڪو ڪين لطيف چوي ٻاروچو ٻئي پار. سهڻا ڪٿي آ ۽ ڪيئن ملندو؟ سهڻو لطيف چوي ٿو پهرين ٿي ستي ٻڌ سندرو. ٿي ستي ٻڌ سندرو پرت پنهل سين پار. ستي ڇا کي چئبو آ منهنجا دوست؟ ستي جتي ٻڌي اٿو نه؟ ستي جتي ڇا کي چئبو آ؟ جيڪو پراوا حق نه کائي، ڪنهن سان ناانصافي نه ڪري، ڪنهن سان ظلم نه ڪري، ڪنهن سان ڏاڍ. متان تون سوچين ته ستو جتو اهو آ جيڪو مسجد جي ڪنڊ ۾ ويٺو آ، وڏي چادر پايو ويٺو آ، دنيا کي ترڪ ڪئي ويٺو آ، بس تون ئي تون لڳي پئي آ، ستو جتو اهو آ. نه اهو ستو جتو نه ٿئي. ستو جتو اهو ٿئي جيڪو صبح ٿيو يار جي دروازي تي حاضري ڏئي پنهنجي ٻچڙن جي لاء حلال روزي ڪمائڻ جي لاء نڪري ويو، وڃي پنهنجي پسينو ڪڍين جسم مان، وڃي ڪوڏرڙي وهايائين، وڃي مزدوري ڪيائين، آفيسر آ وڃي آفيسري ڪيائين، زميندار آ وڃي زمينداري ڪيائين، هاري آ وڃي هارپو ڪيائين، محنت ڪيائين ڇا جي لاء ته پنهنجي ٻچڙن کي حلال جي روزي ڪمائي کارايان. حلال جي روزي ڪمائڻ سان خدا به راضي ٿيندو آ ته خدا جو محبوب به راضي ٿيندو آ. ته. ته سهڻي لطيف فرمايو، ٿي ستي ٻڌ سندرو، سندرو ڪڏهن ٻڌبو آ جڏهن سامهون ملهه هوندو آ، ان سان سندرو ڏبو آ ته هاڻي اچ تون به ميدان ۾ مان به اچان ٿو پوء جيڪو کٽي سو کائي، اهو سندرو ٻڌ، ستي ٿي ان کان پوء سندرو ٻڌ، سندرو ڪنهن جي مقابلي ۾؟ الله چئي ڇڏيو، ان الشيطان ڪان للانسان عدوا مبينا. اي انسان! تنهنجو ٻيو ڪوئي دشمن ڪونهي، تنهنجو دشمن شيطان آهي. ان شيطان سان جهيڙو ڪرڻ جي لاء، وڙهڻ جي لاء سندرو ٻڌ، ٿي ستي ٻڌ سندرو، پرت پنهل سين پار. ڪهڙي پرت؟ جڏهن منهنجي رب توکان پڇيو هو ته الست بربڪم، تنهنجو پروردگار ڪير آ؟ تنهنجو پاليندڙ ڪير آ؟ توکي رزق روزي ڏيندڙ ڪير آ؟ تنهنجي عزت ذلت جو مالڪ ڪير آ؟ توکي خلقيندڙ ڪير آ؟ ۽ رب چوي ٿو، تنهنجي روح جواب ڏنو هو ته قالوا بليٰ الست بربڪم ڇا مان تنهنجو رب آهيان؟ تو وعدو ڪيو هو ته قالوا بليٰ هائو منهنجا رب تون ئي منهنجو رب آهين. لطيف سرڪار ٿو فرمائي، ٿي ستي ٻڌ سندرو، پرت پنهل سين پار جيڪو وعدو ڪري آئين اهو وعدو پورو ڪر، تنهان پوء نهار ته تو ۾ ئي ديرو دوست جو. ڪا وڏي ٿيوري ڪانهي ڪا ڪو جبل ٽاڪڻو ڪونهي منهنجا ادا. يار سان ملڻ يار کي راضي ڪرڻ لا ڪو جبل ٽاڪڻو ڪونهي. وڏا ڪي ڏک ڏاکڙا ڏسڻا ڪونهن. ننڍڙو سودو آ. ڪهڙو سودو آ؟ چئبو آ دل ڏي ۽ دل وٺ. هيء دل ڏي ۽ هوڏانهن يار جو قرب وٺ سودو ايترو آ. پوء جن اهو سودو ڪيو، جن اهو سودو ڪيو، ڪي قلندر بڻجي ويا، ڪي ڀٽائي بڻجي ويا، ڪي داتا بڻجي ويا، ڪي خواجا بڻجي ويا. نظر ڪري نهاريندي منهنجا دوست، هن ڪنڊ کان هيئن ٿي بيهندين، هر جڳهه تي توکي الله جا ڪامل ولي نظر ايندا.